كفر له سفيا جان بيصارع يجي تزارب الله يا جون ما بيصارع يعني مركان أبين عنتي يرى والله نو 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 ولا عندي سمعنا كان حجي هات مسز لها قصل حجي أجمركم أوكي حجة now you can start يا حجي سمعك هذا وأنا سنتي نخزاره بدا يكون كنا العلا ترجم إلى العلا مجمرتا جنا خاو عد الرخب كون خلت كزاره بيا مالتي تين أي أبو هاشم هو تين أبو هاشم أنا أسمع كون لكن كم حركة خنا فالكايدة اللي نادي هو باي أبدي لكن أبدي بحادث للنبر سني دخمنا ينبقى أبو هاشم حتى خطران كل خات يشجر زلوا السويتهم كذا مشان بحلف دكتور تسوال عملي أبكاسد انتايز مهرنا زنبري زقلت على زنبري لكتر زهبلنا زنبري قبل الويانة ذلك خمس عالم سيكنوبرو يبلو مني كم زي سب كتفنفنومي زمرا كانيرو حجي كونفدريشن كان كخا بأنصارو حجي كتقربهم كا እንደገና ምህረት ካሉ ማለት ነው ዶክተር በረኸት the same thing ዶክተር በረኸት ብዙሕ ዝኽበጣታት ገይሩ ኣብ መጨረሻውን ኣነ ኣማጣጣም ንሕና ዓድና ኢትዮጵያ ዓዲ መሓራ ታሽም ከማን ገሊፅዋይ ኖት እንታሽምታት ዓዲ መሓራ ተውድዶም እሳ ገሊፅዋይ ኣብ ርእሲኡ ምስ ኢትዮጵያ እንከሎ ፍቱው ፍቁር ከለኻ ናይ ሃይለ ስላሴ ንተጋደልትና ዝፈርድ ዝነበረ እዩ حج كونه يدقنا خامة أوقاتو نفلت هنا بتسيتنا حروقو نار دكتور تجاز عبد الحريت اللي قلت لكم قوون نفلت هنا قلنا تانكس أنا تذكر مني أب جبهة متين تتنبر نيرو دكتور بركات من البات أنا أب جبهة دينيرة قلت لساتنا نفلت عندنا عند عنبر أبو منبر متقرر نيرو بركة كل جزينا ينتعشم لك ناي مهورات الكاسة معي من كار كم دي حوري تخيل مسمى خاملة كاب أوروبا تخيل كا مكتل أبو منبر دي قبرته نعوينكم أخوانا نيرو كنا نحماق عدلو نتانكس نحزباو جنبار بطو صبو غير خليطاتو بطو أتحزاتو كسابا أمريكا خيدون كسرح ترح كم زلوا أسرحاتهم مالتي أنا أبدي أبتعمل مسجونهم دي سلذي إذا خينو كترين كلها زم سبات دي أتوم نحن أتي كل الناس نمبوبون مهارون دينا نرنا ودات كونفدريشن مالت متاعي فدريشن مالت إذا كم ما بقتاوي كل كم سرعتنا مهارون نرنا ما كلنا في عزلنا كلنا نفلت عنا تاي مخانو فدريشن كونفدريشن كم اندبلكا قلنا احنا سلمتايا تعكوشن زلاكو ابزيا ولا مانيش مزول سلمتا امزم سباتي زياتهم سني اب حج بصيحهم سني اذا كنتات الزلعلو زلو ترجيكا ازي مستناي بعد اجا اجان ريخا مستناي بعد اندنس ريخا مست تግራይ ትግርኝ ريخا زيتات كله خطرين كلها حدا نتعيشو مدلو نحنا كاب عقمنا نلعلي زتصورنا قداي الله مالتي سلازي زيام فشلات يوم طرحنا زي كونا سني بقدمكم كلت يوم دكتور تسفاتين دكتور خطر سالجي توقع عباي زلوهم علاماي ولا تزارربهم أنا فريقهم كله محارنياناتهم سني قرمي زبلكا ذاتو تي قالت تناي فقر زلو تأشموتاتين انبيقوا قبرو كله إزي يوتي شقر زلنا نحنا كلنا اندات خدعنا ينا نقيد زلنا سلازي أنا انتاي مسلكا زلين زدح الحجسي اند عنبر أنا سكم دي حنسام ديكتاتور تبلون تخونو إزي كم دي أمز أمسلو نتبتاتني إزم تجادلتي شفاتو إتم قلمتات قلتات إذن إحنا خم سرحنا رغينا زلنا سرح نحج قامت إلنا سرح طبقتي فدريشن كونفدريشن متسيلنا نعدم سب نقلن حج سرح إذا خوين سرحنا
إسياس لكن الراتيتو ترديوكا أفتي ما يوم محلنا ولا محل دون أو تاتي حنبس كفيلو جنرالاتو خاي أسرو يبلو سلازي سرح كري أمنا سرح سما يكونون كري أمنا نحنا نفسنا نقاين نسرح نقدت علينا سلمنتاي بخمجيتات ندام أنا نداملكو أبدي thank you هو باي كنزارب دو سمع على له هالو يا باشاي go on بدري جمع بتجاز له أبياتهم ولا قال زارب لهم كسر عن thank you هاي بقى أنا أنت يغني اللي أنت أيوة أنا زراعي إذا ما درخ ذي سؤالنا بشلة ثنت كن رياض لنا نجرا يكون مخنياته بزح تعبيتو لصنحه صقيموم كم تعنتوي من هواي قاتلو نبركا እቲ ህሉ ሁነታት በርቲዕዎም አቀሚጦም መጽንሑ ሓሳባቶም ሕጂ ምናልባት ሰዓቱ እዩ ሕጂ ክንዛረብ ንኽእል ኢና ኢሎም ይዛረብዎ ኣለዉ ማለት እዩ ስለጦም ኣይስለጦም ዘይገድስ ስለዚ ንሕና ድሕረ ባይቶም ሃሰስ ክንብሎ ክንሪኦ ክንፍትሾ የድልየና ማለት እዩ ግዜና ክሰርቀና ኣለዎ ማለት ዘይኮነስ ካበይ ከም ድመጽእ ክንፈልጦ ከድየና እዩ ማለት እዩ ምክንያቱ እዚ ሪሳይክሊንግ እዚ ናይ ቀደም ናብሮኦም ናብኡ ንኸመልስዎ ንቅልበሳ ማለት ንድሕሪት መምላስ ነቲ ዘለና ደረጃታት ምዃኑ ኣጸቢቕና ክንልዮ ይግባአና እዩ ማለት ኣብ ዝለዓለ ቅርጻ ናይ ስርዓት ሃይለ ስላሴ ዝነበሩ ብምርጫኦም ዝኣተውዎ ሃገር ኢትዮጵያ ተገዲዱ ዝኣተዎ ኤርትራዊ ድማ ኣሎ ማለት እዩ ተገዲዱ ዝኣተዎ ኤርትራዊ ድማ ተጋዲሉ ማለት እዩ ተጋዲሉ ከዓ ኣብ ድብጻሕ በጽሑ ኣሸኒፉ ኣብ ሓደ ደረጃ በጽሑ ናብ ካልእ ደረጃ ክሰጋገር ክደሊ ከሎ እሞ ኩነታት ክተሮ ከሎ ሕጂ ምናልባት ኣይጣዕሞን ኣለሞ ትድለትና ሕጂ ክነተግብር ንኽእል ኢና ኢሎም ሕጂ ብየማነ ጸጋም ኸድሎ ከም ተዓንተው ዝበልክዎ ህግደፉን ሓደ ኣካል ናቶም እዩ እዚ ስቕልካ ንሕና ኤርትራዊ ማለት ኣብ ኤርትራ ስለተወለድካ ወላ ዓዲ ብኤርትራ ስለዘለካ ይኮንካን ብዛዕባ ኤርትራ እንተደኣ ሃገርነታን እንተደኣ ጥጠው ትብል ኮንካ ኢኻ እምበሪ ወላ ዓዲ ሃለኻ ወላ ገለ ሃለኻ ወላ እተወለድ ትርጉም የብሉን እንድሕሪ ንዕኡ ዘይትጣበቕ ኮንካ ማለት እዩ ነቲ ተጋደልካሉ ነቲ ሃገርካ እንድሕሪ ደው ዘይትብለሉ ኮንካ ካብ መን ኢኻ ተወሊድካ ወይ ኣበይኻ ዓቢኻ ትርጉም ዝህብ ኣይኮነን ምክንያቱ ከምዚ ኣብ ምዕብላት ሃገራት ትሪእዎ ካፒታሊስትስ ሓደ ሞኖፖሊስት ሃገር የብሉን ከመይ ገይሩ ገንዘብ ከም ዝእክብ ጥራሕ እዩ ዝደሊ ከመይ ገይሩ ገንዘብ ከም ዝግብት እዩ ዝደሊ ስለዚ ሃገሩ ገንዘብ ዝርከበሉ ቦታ እዩ ኩሉ ግዜ እዞም ሞኖፖሊስትስ ትሪእዎም ኣለኹም ኣበይ ወርቂ ርከብ ኣበይ ጋዝ ርከብ ኣበይ በንዚን ርከብ እዚታት እዩ ንዓቶም ስለዚኦም ከዓኒ ንሃገራት ዝወሩን ዝብሉን ማለት እዩ እምበር ኣሜሪካዊ እንድሕር ኮይኑ ንሱ ይገባቲ እቲ ሞኖፖሊስት ኣሜሪካ ስለተገድሶስ ንኣሜሪካ ይጠጠው ዝብለላ ማለት ኣይኮነን እቲ ገንዘቡ ይጠጠው ዝብል ንሱ እዚ እዩ ስለዚ እዚኣቶም ከዓ መትከሎም ነቲ መትከሎም ነቲ እሶም ዝኣምንሉ ጠጠው ይብሉ ኣለዉ ኣብ ክጥዕሞም ከሎ ንዓኻ መስሉ ይኽእሉ እዮም ይሃድሙሉ ሃዲሞምሉ እኮ እዮም ነቲ ሰውራ እኮ ተፀጊዖሞ ምስተሳዕሩ እቶም ምስተሳዕረ ኣበይ ደኣ ክብሉ ደኣ ኣብቲ ድምዕብል ዘሎ ሸነኻት መፂኦም ተፀጊዖም ንዓና ምናልባት ምሳና ክጋደሉ ዝመፁ መሲሉና ክኸውን ይኽእል ግን ንሳቶም ተፀጊዖም እዮም ብዘለዎም ናይ ትምህርቲ እንታይ ዝበሃል ሃብቲ ድማ ኣብ ዳዕሞ ቦታ ኮፍ ኢሎም ፀኒሖም ክኾኑ ይኽእሉ እዮም ሕጂ ክኸፋና ከሎ ከዓኒ ቦታ ክረኽብሉ ስለ ዘይክእሉ እቲ ሃገርና ክጥዕሞም ኣይከኣለን ስለዚ ናብ ካልእ ናብቲ ናይ ቀደሞም ድማ ሕጂ ገልጠምጠም ይብሉ ኣለዉ ስለዚ ንሕና ተቓላሳይ ኩሉ ሻዕ ተቓላሳይ እዩ ክጥዕመካ ኣለዎ ማለት ኣይኮነን ተቓላሳይ ማለት ክኸፍኣካ ኣለዎ እዩ ክኸፍኣካ ከሎ እንተደኣ ጠጠው ትብል ኮንካ እንተደኣ መርገፅካ ንፁር ኮይኑ ኣብቲ እዋንቲ ኢኻ ንስኻ
ናይ ብሓቂ ናይ ህዝብኻ ተጣባቕ ክትበሃል ትኽእል እምበር ማእከላይ መርገፂ ሒዝካ ክትከይድ ንኹሉ ከተሐጉስ ከምዚ ናይ ሎምን ኣብነት ኣነ ጋሻ ምዃኑ እናኽበርክዎ ከለኹ ንባሓሽም እቲ ዝገለጾ መግለፂ ኩሉ ፕሪኮንዲሽንስ ክማላእ ኣለዎ ልዑላውነት ኩሉ ክህሉ ክኽበር ኣለዎ ቅድመ ኩነታት ክማላእ ኣለዎ ኢሉ ካባና ብዘይፍለ መንገዲ እንዳገለጸ ከሎ እንደገና ከዓ ንዓታቶም ከዓ መሰሎም ኢሉ ነቶም ዝገልጽዎ ዘሎ ድሌታት ከዓ ተመሊሱ ንዑ ጠጠው ክብለሉን ክካናኸኖን ንሳቶም ከዓ ከይጸልእዎን ክገብር ከሎ ብናይ መንገዲ ኢሉ ከይድ ኣሎ ኣይና እቲ መርገፂ ኣይና እዩ ስለዚ ከምዚ ኣመሰለ ንኩሉ ከተሐጉስ ኢልካ ትዛረቦ ንባዕሉ ንስኻ ትጽልኣሉ መንገዲ እዩ መደምደምቱ እዚ ስለ ዝኾነ ከዓ እዩ ኩላትና ሕጂ ሓውና እንዲላ ወላ ሓንቲ ስለምንታይ ኩላትና ደሳ ይበለና ንዘረቡ ስለምንታይ ማእከላይ መርገፂ ሒዙ ኸይድ ስለ ዘሎ እዩ ማእከላይ መርገፂ ድማ ነዚ ኦፖርቹኒዝም ብጣዕሚ ሕማቕ እዩ ማለት እዩ ኦፖርቹኒዝም ከዓኒ ግና ጠጠው ስለ ዘይትብል ኣብ ሕማቕ ኩነታት ደው ስለ ዘይትብል ብሓቂ ሃሳይ ይኾንካ ኢኻ ትርከብ ማለት እዩ ኣብ መወዳእታ እውን ንስኻ እውን ትረባሕ ኣይኮንካን ክትጋላታዕ ኢኻ ትነብር የማን ፀጋም ኢኻ ትብል ትምህርትኻ እንተ ደኣ ነቲ ፅኑዕ መርገፅ ደው ክትብለሉ ዝጠቕመካ ኮይኑ እዩ ኢምፕሊመንትድ ዝኸውን ትምህርቲ ኮይኑ ተተርጓሚ ኮይኑ ዝርከብ እሞ ታሪክ ከዓ ከተትርፍ ትኽእል እምበር ከምዚ ኣመሰለ መርገፃት ሒዝካ ብሓደ መንገዲ ነቲ ከተሕጉዝ ብካልእ መንገዲ ከዓ ነቲ ከዓ ከምኡ ከይተኾሪ እንዳበልካ ክትከይድ ትኽክል ኣይኮነን ስለዚ ኣነ እንዳኽበርክዎ ከለኹ ምናልባት ሪኮንሲደር እንተገበረ መርገፁ ሒዙ ንሃገሩ ጠጠው እንተበለ ዝሓሸ ይብል ማለት እዩ ዘዋፅኦ መርገፅ ኣይኮነን እዚ እቲ ሪፍሌክሽን እቲ ሪኣክሽን ናይ ህዝቢ እውን ርእይዎ ኣሎ ጋሻ ኮይኑ ተዓዲሙ መፅኡ ርእይዎ ኣሎ እቲ ሪኣክሽን ትፈልጦ ኢኻ ንስኻ እንታይ ተዛሪብካ እንታይ ኢልካ በዓል መን እዮም ፈተውትኻ በዓል መን እዮም ፀላእትኻ ሓደ ዘረባን መግለፅን ምስሃብካ ንነፍስኻ ክትግምግመሉ ትኽእል ኩነታት ካኒ ትፈልጥ ኢኻ ሕጂ ከምዚ ዝኣመሰሉ ሰውርኦም ኣፀቢቖም ዝፈልጡ ዓዶም ኣፀቢቖም ዝፈልጡ ሰባት ዕድል ናይ ትምህርቲ ከዓ ዝረኸቡ ሰባት ኣብ ከምዚ ዝኣመሰለ ገልታዕታዕ ክኣትዉ ከለዉ ሃሳይ እዩ ንብዙሕ ሰብ ክኣኸልክሙ ይኽእሉ እዮም ንብዙሕ ሰብ ኣብዚ ሕማቕ ኩነታት እዚ ኣብ ደይከውን ክስታይ ክደፋፍእዎ ስለ ዝኽእሉ ሃስያ ኣለዎ ዘረብኦም ቀሊል ኣይኮነን ግን ምናይዚ እንታይ እዩ መልሲ ናይዚ ግን ከምቲ ዓንተ ይድበልክዎ ንሕና ብኡ ክስታይ ኮይንና ቆሪና ወይ ድማ ብኡ ተስፋ ቆሪፅና ወይ ገለመለ ኮይንና ድኾነ ይኹን በዓሉ ፈልጥ ናብ ዝብል መንገዲ ምኻድ ደይኮነሲ ከምቲ ኣብ ሰውራና ዝሓለፍናዮ ሰውራና እኮ ካብ ሓደ ኣብስትራክት ፖሲቢሊቲ ናብ ሓደ ሪያሊቲ ተቐየረ እዩ 1961 ሲ ሰውራ ኤርትራ ሲ ንኢትዮጵያ አሸኒፉስ ሓንቲ ነፃ ሃገር ክትመጽእ ኢልካ ክትሓስብ ቀሊል ኣይኮነን በጀካቶም ዝሓስብዎ እዮም ዝሓስብዎ እምበር ቀሊል ኣይኮነን ምክንያቱ it took 30 years ኣብዚ 30 ዓመት እዚ ክንደይ ሰባት እዮም ተስፋ ቆሪጾም ገዲፎሞ ክንደይ ሰባት እዮም አንጻሩ ኮይኖም ንዑ ደው ኢሎም ተሰሊፎም ሲክላዚ ዝውዳእ ኣይኮነን ኢሎም ከዓኒ አንጻሩ ተሰለፉ ሰባት ቁፅሪ የብሎምን ፀላእቱ ዝኾኑ ካብ ጀመርቲ ቃልሲ ኮይኖም ተቃለስ ኮይኖም ሲ ተመሊሶም ተስፋ ቆሪሶም ክንደይ ፀላእቱ ዝኾኑ ኣለዉ ስለዚ ብቀሊል መስርሕ ኣይኮንናን ሓሊፍና ስለዚ ኮንፌደሬሽን ክትብል ከለኻ ፌደሬሽን ክትብል ከለኻ እቲ ዲሞክራቲክ ፕሮሰስ ከዓ ክንደይ ከም ዝወስድ ኣብ ግምት ከተእቱለካ ኣበየናይ ደረጃ ምዕባለ ኢኻ ክትገብሮ ትኽእል ኣየናይ ደረጃ ንቕሓት ህዝቢ ምሰማዕ በለ እዩ ክትርጎም ትኽእል ታሪክ ሃሰስ እንተበልካ ኸ ክንደይ ሃገራት ከምዚ ኢለን ፈቲነን ፈሺለን ሄጅሞኒዝም እንድሕር ኣሎ እንተደኣ ዕብለላ ኣሎ እንተደኣ ገሊአን ብሄራት ነተን ካልኦት ዝዕብልለአን ኮይነን እቲ ቲዮሪ ኮይኑ ዝተርፍ ዘሎ ማለት እዩ ስለዚ ብሓቂ ኣብዚ እዋን እዚ ንሕና ዘድልዩና ምሁራት ናይ ብሓቂ ክቃለሱ እውን ዝደልዩ ንተሪር ኩነታት ከዓ ክሰግርዎ ዝዕተቑ ነዚ ዘይተምሃረ ዕድል ዘይረኸበ ንሕና ክንቃለስ ከለና ፊደል ቆፂርና ነርና ኢና እዚ ሕጂ ዘሎ መንእሰይና ግን ዝተበደለ መንእሰይ ዘለና ወላ ሓንቲ ነገር ዘይፈልጥ ታሪክ ናይ ቀደም ኣይፈልጥ ዓድታት ናይ ቀደም ኣይፈልጥ ብስድሩ ተኸስኪሱ ኣይዓበየ ከምቲ ትማል ዝበልኮ ብስደት ውርደትን ተገፊፍካ ናብ ሳዋ ምምፃእን ከምዚ ዝኣመሰለ
ከምኡ ድማ ስቕልካ መደናገሪ ዝኾነ ጓይላታት ምዕንዳርን እንተደይ ኮይኑ ዝረኸቦ ዕድል የብሉን ፍቕሪ ናይ ሃገሩ እውን ክሳዕ ከምቲ ናትና ዝነበረና ፍቕሪ የብሉን ስለዚ ዘስድዖ እንድሕር ረኺቡ ክሰድዕ እዩ ስለዚ ምህሮ ይደሊ ለዚ መምሃራን ናብዚ ሕጂ ምሁር ክፍልናትና ነዚ መንእሰይ እዚ ብድል መንእሰይ ስለ ዝኾነ ክኹስኩሶን ክምህሮን ሃገር እንታይ ከም ምዃኑ ዲሞክራሲ እንታይ ከም ምዃኑ እዚ ዲክቴተርሺፕ እንታይ ገብረና ከም ዘሎ እቲ ህልው ኩነታት እቲ ዘለና ናብራ ስለምንታይ ከም ተሰደ እንታይ ኮይኑ ተሰዲዱ ዘሎ መን እቲ ጠንቂ እዚ ሳዕቤን ኣብ መንጎ ሳዕቤንን ጠንቅን ዘሎ ዝድናታት እንታይ ከም ምዃኑ እዚታት ዝምህሩ መምሃራን የድልየና ኣሎ ንሕና ሕጂ ኣብዚ እዋን እዚ ከምዚ ጌርና ኢና ምክንያቱ ፈቲና ፀሊእና እቶም ቀዳሞት ከይድና ኢና ሕጂ ፈቲና ፀሊእና ናብቲ መንእሰይ ወለዶናት ኒው ጀነሬሽን ተሰጋጊሩ ኣሎ እቲ ጉዳይ እዚ ኒው ጀነሬሽን ግን ከመይ ገይሩ ክኽእሎ ነዚ ጉዳይ እዚ ዓብ ታስኪ እዩ ዘሎ እዚ ዓብ ታስኪ እዚ ከመይ ይግበሮ ከመይ ገይሩ ይኽኣሎ ኣብዚ ዓቕሚ ዘለዎ ዘበለ ኩሉ ክትሓባበር ኣለዎ ዘንፀርፀረካ ኩነታት ኣብዚ መንእሰይ ትረክብ ኢኻ ምክንያቱ ካልቸር ናይ ህግደፍ ስለ ዘለዎም ዓብዪ ይፈልጡ ንእሽተይ ኣይፈልጡ ስቂሎም ዋላ ክትፃረፉ ዋላ ክንደይ ድኸውን እንደይ ዝረብን ክዛረቡ ትሰምዖም ኢኻ ዓብን ምዃኑ እንታይ ከም ምዃኑ ዋላ ኣኽብሮት ደይብሉ ኩለይ ነገራት ክጋገዩ ትሪኦም ኢኻ ግን ካበይ መፅኡ ስለምንታይ እዮም ከምኡ ዝብሉ ዘለዉ ኢልካ ድማ ክትሓስብ ኣለካ ብምንታይ ኩነታት እዮም ሓሊፎም ስለዚ ንሕና ሕጂ ክንብል በለመራ ይፈሰሰን ኢልና ንዓኣቶም ክንከናኸኖም ንዓኣቶም መንገዲ ከነርእዮም ይግባአና እምበር ነቶም ክንደይ ጀነሬሽንስ ዝፈልጡ ክንደይ ዕድል ናይ ትምህርቲ ዝረኸቡ እሞ ሕጂ ናብ ዝነበሮ ሲስተም ክመልሱና ዝተፈላለየ ሓረጋት እንዳምፅል ጠምጠም ከብሉና ዝኸዱ ዘለዉ ንዓኣቶም ሸለል ኢልና ክንሪኦምን ክንከናኸኖምን ኣይብልና ደይጠቕሙ እንተኮይኖም ኣይጠቕሙን እዮም ዳሲ ምሁር ኩን ደይ ምሁር ኩን እንድሕር ደይ ትረብሕ ኮንካ እንድሕር ንረባሕኻ ደይ ከይድ ኮይኑ ኣይረብሕን ኣየድልየካን እዩ ማለት እዩ ድካ ምስኡ ክትፃረፍ ውዓል ማለት ኣይኮነን ግን ገለል ትብልካው ኣይድልየካን ኣሎ ነቲ ጉዳይካ ኣይጠቅምን እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ክቡራት ኩሉ ግዜ ኣጋይሽ ክመፁ ናብዚ ንደሊ ኢና ክንሰምዕ ክንመሃር ንደሊ ኢና ግን ድማ ማዕረ ኢልካ ክንመዝን ድማ ዕጡቃት ክንከውን ኣለና ክንመዝን ከለና ከዓኒ እቲ ትኽክል ዝኾነ መንገዲ ከምቲ ዓንተ ወይ ሆባይ ድሎ ዝነበረ ዓርክኻ ስለ ዝኾነ ሓውኻ ስለ ዝኾነ ወዲ ዓድኻ ስለ ዝኾነ ገለ ስለ ዝኾነ ኢልካ ሸለል ኢልካ ክትሓልፍ የብልካን ቁኑዕ ኢዶ ኣሎ ክብሎ ድዋዓለ ቁኑዕ ኢዶ ገለ ኢዶ ኣይኮነን ከመይ ገይሩ ይቁኑዕ ድኸውን ቁኑዕን ደይቁኑዕን ተሓዋወሰ እዩ ዝዛረብ ነይሩ እቲ ኩሉ ክብሎ ድዋዓለ ቁኑዕ ኢልካ ዘረባ ምምዛን ግን ንዓይ ትኽክል ኣይኮነን ቁኑዕን ደይቁኑዕን ሕውስዋስ ዘረባ ይዛረብ ነይሩ ማዕረ ዘለዎ እኽሊ እንታይ ንገብሮ ነቲ ማዕረ ክነውፅኦ ኣለና ፀሃያይ ዘለዎ ግራት እንታይ ይኸውን ነቲ ፀሃያይ ክትምሕዎ ኣለካ ስለዚ ኣብዚታት ንሕና ሸለል ክንብል ኣይግባአና እዩ እንዳበልኩ የቐኒየለይ ተንኪዱ ማለት ግዜ ዘለኩም مايك يلخو من كافو احلى مايك اسخاط رح هذا لها بزحرينا مثلني كافو حزتها مايك سبيلن ام حدا خايبنان اوكي شكرا ادريس بقوني معليش انا اولا عايز اصحح معلومه مش انا اللي تكلمت عن اللغه في الكونفرنس اجازيت هي اللي قالت انا اريتريا وحتكلم باللغة الإريترية وليش ما تكلمت باللغة الإريترية دي واحدة. ثانيا المسألة كلها مؤامرة لأنه ما ممكن أنت تقول people to people والكونفرنس كان 3 ساعات و40 دقيقة 3 ساعات و25 ساعة lecture من 6 أنفار وبعدين يكون عندك 15 دقيقة للأسئلة والأجوبة وبعدين ما تدي فرصة للناس من ورا كان يأشروا إنه ما تدوا الميكروفون لده ما تدوا الميكروفون لده وبعدين في حاجة برضو اتنست إنه الحاجة اللي نست إنه طعم الاستعمار ذقناه هناك نحن لأنه في الأمحرية حقنا هي أمحرية حقاك إلى مامو ولما بقبيا ولما بكم ببيت
يعني مش أمحرق حق واحد عاش في إثيوبيا والى آخره. فلما بقى وكلمامه خلتنا نتفاعل معهم، ولكن حسينا انه حتى الاريتريين اللي كانوا هناك الناطقين بالتقرية ما في حد غير اجازيد قال ليه ما تتكلموا من البدايه، وقف يا جماعه نحن اريتريين موجودين هناك، هنا تكلموا معانا باللغه اللي بنفهمها. كان معانا اريتري سياسي محنك حياته كلها سياسة، غير السياسة ما عنده شيء. محمد نور أحمد عمره فوق 80، ربنا يطول في عمره، قاعد هناك 3 ساعات و40 دقيقة وطلع بدون ما يفهم شيء. فأكثر من كذا استعمار في إيه؟ أكثر من كذا تهميش في إيه؟ أكثر من كذا استيلاء أو مصادرة حقوق في إيه؟ وده اللي حبيت أقوله، وشكرا. لو سمع لكم يسمع لكم وانت اخترقوا مالكم قرب سمع له. اوكي انا بحق مالكم يا اوكي كافو زبل زلو قربك تنتعشموا من البات هاي ترى داكم من كاي تخونوا بحلف الزعبات معي قا ملحال انا زيكم كو لحطتكم سني فزحزت زحتتهم زيت اغازيتيا الساحة تايبن بحار كاب كله إريتراويان أب إذن برناوين كاب مجمرتو وجاك أغازي كالي زبالة تطوبلو بتقرينيا وانتظاربو زبالة سبعين براني زحالي كالا أي نقر استبهار كله أنا انتايو تنسعاتات قلت النيرو اتما قلت تاكو هاب دسانحة دارقا 3 ساعات 4 ويبل تعيشون زنبر تنعطوا ما استفروا نحتن من السن زتوهب عدل قنا 15 دقيقة راحين تزقر مكة ميكروفون نيدم وطوط دبلو زنبرو كوهابون كله بدحري 7 نيروم نتهبو نتعيتهبو ندابدو زين سلازس نتصور كم دي انت شو مين هيرو كم دي كفاء لحظة بمسرة نيرين حجي تزقر مكا زم سبات زياتهم عنيدو ناي بارنت زستبحر كلها ويناي كل انت شو مو ناي ابلالي وي تسمعني شاعة معاتي تزقر مكا حادي كإلى ملء موائلو أب قالسي ملء علمي أب قالسي بخيلوتو بوليتيكالي خاني بتعم معبول لكن دي عامت مهر زخونة محمد نور أحمد أب أنا يريدو أب 3 ساعات 4 كف يدو نستعبيتو هذا الميكروفون ذهبي لن سلازي زم سبات جاءتهم أبو سارة هو الله يخليك، يعني ما يفهم فما قدر يتكلم، ما يقول أي، يعني رفع ايده ما ادوا فرصة لكن ما فهم شيء لأنه ما يعرف الأمحرية حق طلي ما أمحرية ما يعرف. فشكرا. اوكي سيزقر مكا زبلو زلو خسر 3 حتى 4 كيلا زخون بوليتيشان محمد نور أحمد كندي جزي إيدو حابا بيدو كندي جزي لمينو هذا الميكروفون هو أين برنجبين تذكر مكا أبو خوفي لأنه مخاف دا أمبر قانقو أمحرينياوين أي فلتني ويبل لكن أبدي كافو لو هو محمد نور أحمد اللي نعرف المناظر الموجود في أستراليا حياته في إريتريا وكان مدرس في إريتريا هذا
أنا أمحرية مدرس في إريتريا طلع قبل ما أمحرية تطبق على المدارس. لأنه دخل أيوة يعني دخل الثورة في 64 تقريبا. ايوه صح. اوكي المهم ما في مشكلة. اوكي زي ايش نقصت حاجة من لا تمام بس حبيت اذكرك. شكرا. اوكي شكرا يا اخي شكرا. أنا تعمل دستي بلاني لان حدا فيور ذهب اننا مترقم يلا. ثانك يو. أبصرة أدينا كفير يا أخي. ثانك يو بتعمي يقنيلنا أبصرة حوي صبقركا ترجمكايو انتاي مو خنبلك أنت أبصرة حوي كافوكا بتعمي يقنيلنا أو خيدكا مستافكا اسمع أنت اللي مو حتى بولنا نتي همتا أو زنبرون بحفشو قلص كالنا مالتي قن تأمر انت ايو تقلص لنا فتنك حجي كفو حوي يتأخيبا حادث زنبع خمز نبري كتقرب لنا فتنك يتأخيبا أمونغو خلت هاجرات لعلاونة تنزراغس هاجرات كم زي نبري أستبهلك كت نقرنا وتمهرنا صنيحة مالتي إتأجازي زحتتتو بتعمى قداس نجاري حجزي بزعبا خلت هاجرات الزاروسي سلامتها بزعبا خلت قانق هاجرات زي الزاربو كابتو زجرم نجاري نمحمد نورون كندي جزي أيدو علو عدل زي مهابو عقات أمي كونن سلز فوت وطرحي عدل انتهيبنايو نت السمينار كبلاش ورنا يخيل يزبل أمر سلز نبرة رحيم كذا يكون مخنياته سلز فطوة سب عايزي أبسسان 4 سنة 5 ناب ثورة إرترا استساتفه تجادا لايو نفطينا نحنا نزي عد المهاب نت السمينار مبتان سلز خونه عد الكو أي كانوا زي إتم قال نجاراتي هتقمت لنا زل خمالتي نتسئلي نايتي سمينار انتهي كم زخوني إخا كتقمت لنا صنيحة ناتكا زعبا ناتكا رادعا سمينار إخا كتقمت صنيحة إتعاويس اللي تقمت صنيحة لكن دكتور برخت سلمتاي بمحرنيا زارب نيرو انت هايني بتقرنيا زي زارب إلكا كتقمت انكاللقا وي بخالق أوقاتاتنا إرترا إتينا إرترا هلاونت إتي إرتراونت زبهال كم زي اللي سلازة حسبي دكتور برخت كان أيكون الحوات دكتور برخت انتهي لنا مسلوكم قد ما عصرت ورحي أنا خيماتكوس حبرتنا إرتران نا إثيوبيان كرئي يدلي إيلو Unity between Eritrea and Ethiopia. Before I die, I want to see it here and now. دكتور برخت إذا نايت المتن نايك حدتن أمر أقميت الناي قدمي بزح أوارح سلاسي أم حرني سويت I have no idea أنا بتعمز قرمني من تخيني دانا قرقن بقانقاتاتنا سخاب زعبانا إرترا وكيلك أو تخيد انتخونك بزعبا قانق إرترا كتزارب كتكير لك بتقرنيا كتزارب كتكير لك بعرب كتزارب كتكير لك بزدل هاي قانقانا إرترا كتزارب كتكير لك مغنيات نسي إرترا وزبلك انت الآب زعب إرترا تتابع الله هونك Yes, it is a big deal. مرحتنا عالم نابكالا هاجر كجش خلوسي بقى نقوم يمزاروا بيحوات مرحتنا هاجرات
ካብ ዓዶም ናብ ካልእ ሃገር ክኸዱ ከለዉ ብቋንቋኦም እዮም ዝዛረቡ ቋንቋኦም ከዓ ይትርጎመሎም ማለት እዩ ምክንያቱ ብቋንቋኻ ምዝራብ ኣምር ናይ ሃገርነት ኣለዎ ድግንቲ ናይ ህዝቢ ኣለዎ ናይ ልዕላውነት ኣምር ከዓ ኣለዎ ነዚኣ ክገብር ዶክተር በረኸት ኣይከኣለን ትግርኛ እናኸኣለ እንከሎ I don't know ካልእ ቋንቋታት ይፈልጥ ኣይፈልጥ I have no idea ግን ብቋንቋ ናይ ትግርኛ ምዝራብ ብቋንቋ ዓረብ ናይ ምዝራብ ላኪን ነቶም ኣብቲ ገዛ ዝነበሩ ኣኸበኛታት ክስዕብዎ ክሰምዕዎ ይኽእሉ ነይሮም እዚኣ እቲ ሓንቲ እያ እሳ ጥራሕ ዘይኮነት ብቋንቋኻ ምዝራብ ልዕልና ህዝብኻ ዘረጋግፅ እዩ ክብረታት ናይ ህዝብኻ ከዓ እዩ ዘረጋግፅ ስለምንታይ በምሓርኛ ትዛረብ ስለምንታይ ብትግርኛ ዘይትዛረብ ኣብቲ ኣኼባ ኣብቲ ሽዑ መዓልቲ ብትግርኛ ኢና ንዛረብ ተባሂሉ እንተዝነብር ነይሩ ምስ ተቐበልካዮ ዶ ኩሉ ዊንተር ኣይትዕገርግር ኣብዚ ሕጂ ብቴክስት ደይብካ ተዛረብ ብትግርኛ ጥራሕ ኢና ንዛረብ እንተዝበሃል ነይሩ ኣብቲ ሰሚናር ወይ ብዓረብ ኢና ንዛረብ ነርና እንተዝበሃል እቲ ሰሚናር ክኸይድ ኣይክእልኒ ነይሩ Do you understand the difference? ካፈ ሓወይ ብጣዕሚ የቐኒየልና ኣብኡ ኸይድካ ፀብፃብ ምቕራብካ ብጣዕሚ ፅቡቕ እዩ ግን መቸም እንታይ ምኽንብል እዚ ሃገር እዚኣ ካፈ ሓወይ ጠለምቲ ክሓቲ ኣለዋ እንድዮም ካብ ኣርባዓታት ጀሚሮም ዝጠለሙና ነይሮም ስዒርናዮም ኢና ኣብ ሓምሳታት ጠለምቲ ነይሮምና ስዒርናዮም ኢና ኣብ ስሳታት ጠለምቲ ነይሮምና ስዒርናዮም ኢና ምሁራት ይኹኑ ዘይ ምሁራት ብዘይገድስ ኣብ ሰማንያታት ከዓ ስዒርናዮም ኢና ኣብ ተስዓታት ከዓ ስዒርናዮም እንዲና እዞም ሕጂ ዝቕልቀሉ ዘለዉ ንትምህርቶም ከም ፀጋታት እናቆፀሩ ንልዕላውነትናን ንፀጋታትናን ንኽብርታትናን ዘናእሱ በዓል ዶክተር በረኸት ሰሚዕናዮምን ርኢናዮምን ኣለና ኣብኡ ሰሚዕኻዮም ካሲኻ እዚኦም ከምቲ ኣብ ተስዓታት ኣብ ሰማንያታት ኣብ ኣርባዓታት ኣብ ሓምሳታት ዝደሃኽናዮም ጠለምትን ክሓትን ንሕና ከም ኤርትራውያን ክንድኾም ጥራሕ እዩ ዘለና ምሁራት ተመሲሎም ንገለ ሕዋትና ኤርትራውያን ከደናግሩ ይኽእሉ እዮም ባሻ ይብለኩም ነይረ ዓንተወይ ንሕና ኤርትራውያን ምሁራት ኣይወሓድናን እንታይ እዮም ውሒዶምና ዘለዎ መስለኩም ንሃገሮም ዝጣበቑ ንልዕላውነቶም ዝጣበቑ ንቋንቋታቶም ዝጣበቑ ምሁራት እዮም ውሒዶምና ዘለዉ እምበር ንምልኪ ይኹን ንዓንድነት ይኹን ንኮንፌደሬሽን ይኹን ዝጣበቑ ምሁራት እሞ ንሪኦም እንደለና ዶክተር በረኸት ሓደ ካብኦም እዩ በዓል የሰፍ ገብረ ሂወት ካብኡ እዮም I think ነዚኦም ንሕና ክርዳእና ክኽእል ኣለዎ ይብለኩም ነር ካፎ ዓንተወይ ትሰምዕዎ እንተ ነርኩም እዚ ነገር እዚ ሓደገኛን ኣሸጋርን እዩ ምሁራት ተባሂሎም ቆቢዕ እናሰቐሉ ንዓና ዘደናግሩና ከነስተውዕለሎም ክንክእል ኣለና እዩ ዝብለና ነይሩ ኮፎ እንተ ደኣ ትሰምዕዎ ነርኩም ተሓፈሻዊ ኣረኣድኡ ማለት እዩ ብዓረቢ ይዛረብ ነይሩ ኣነ ዓረቢ ፈልጥ እየ ይሰምዖ እየ ነይረ እቲ ኣምር ዘቐምጦ ዝነበረ ላክን ካፉ እንታይ እዩ ዋ ሓደ ኤርትራውሲ ምስ ካልእ ሃገር ኮፍ ኢሉ ምስ ካልኦት ደቂ ሃገር ኮፍ ኢሉ ብቋንቁ ዘይዛረብሲ እንታይ ዝኾነ ኤርትራዊ እዩ ዝብለኩም ነይሩ ካፎ ኣብቲ ኣኼባ ከዓ ኤርትራውያን ዘለዎ ኣምሓርኛ ዘይሰምዑ ኤርትራውያን እናሃለዉ ከለዉ ስለምንታይ ብቋንቁ ዘይዛረብ ይብለኩም ነይሩ ዓንተወይ ክሕደት ጥልመት ስለ ዝኾነ ጥራሕ እዩ ኮልድ ዊንተር ኢድካ እሞ ኣልዕል
انت اتسقم كام انت سمع انا التكست قبر زلخ يري الله عنده I don't give any hoot by the way جن تسريعها ناتكار يتغتب انت تدخل صبقي you know انا تسريعها يتغ انت بكاسي I would respect you بتكس لك ايتس مننا تسرع اوكي دحين اسكي حجي حاول قم باي ذا واي كفتني لانسي الله دكتور دحين ابدا زلخ يا صدح انا ودي الله ابيات كاس لزو علت كوردلك اي حجي قصد اوكي ثانك يو غني لي انا سكفتني لتسرح انت لا كم زي ساعات بلا تانيكا لا تانيكا تسرح الله مثلني اسكي ملكت كري اسكي اوكي تسرح الله يغني لي وانا انكون ايتخاتات الكون زنايلو مشت جن جنرال ايديا لني نبزح عمتات تذكرون دحرخونكم از قداي زي كم زن بسلا قدات يلعل نري عاولنا نزارو لنا بالنري we must call a spade بزح زي بحال نيريو كمون زي أبيريترا extreme oppression أبز خدولو وان extreme عينت تريوتات ون خمز جمر obviously وني بحال نيري سلازي لومي extreme opportunism so-called intellectuals كرمسيو كني وري كريميو مهنياتو daring زخونو intellectuals principled argument حيزم without compromise زقالوسو وحدات سلازخو مزرع زلوخا سلازي اتنجر صبو غرنا خردانا زخل تاريخاو عمصاصو خا مسنفلطو ي عند حرسو زي نفلطو خنا اب كونفيشن كمان كناتينا زلازي دكتور بركت كم سب نوح عمتات تينا نفلطو بعلو خايليو كاب إثيوبيا هديمة نفسي كوصي إلى مستبقوس كوسي ني إريترا ويكاب تقالسي آتي خقالسي ليكون كوني يبلنا يبعلوكو انتاي دا نفسي كوصي جن تجديده أبزي حسبكو أبتقال ساعتي يبلنا كليرو كوي بوزيشنو كاي حسبه زي حسبه بلوبو زي امنولو ابتقال سنا اريترا تحوشو منياتهم زبلو ام صحفتو امان اندو مايدر اند امان اندو استقسلسي اما خاري اسلز نبركو نابايون كمصن سلز خونو هادي مخيده بلنا امبر اريترا مينه اريترا ጭቁን ተሃገር ስለዝኾነት ህዝባ ጭቁን ስለዝኾነ ንህዝበይ ካብ ጭቁን ከውጾ ኢሉ ቆያተን ኩል ግዜ ነብሰይ ከውጽ ንስያ ፕሬኩፓይ ትገብሮ ኣብ መጽሓፉ እንተረኢኹም ነብሰይ ከውጽ ዝብል ብተደጋጋሚ ተንብቦ ስለዚ ንሱ ብልቡ ኢትዮጵያዊ ነሩ ሕልጅውን እንተኾነ ኢትዮጵያዊ ከምዚ ክትብልወኩም ገለኹም ኣብ ግዜሲ ዕድማብ ንምድሪ ንሰማይ ይቐርቦ ስለዚ ብዝሓፀር ግዜስ ኢትዮጵያ ኤሪትራን ሓደ ክኾና እየ ዝምነ ኢሉ እዩ
حدا intellectual integrity زي بقولوا ندحر خوينو نرؤسو تراي زي كونه بشجر زاتو نوتهم مسو associates قبرو خمانا بشجر اتومي كومي خازخون دلو كومينا نرئ زلنا إذا حدون انتغوني دكتور تسفاتيون مدهاني استبهلون سغيلو زتقلق ألا يكونن سورة إريترا جغننت حانتي شكونا حانتني اشتهاجر تأمرز غني كسرح كله أنصار سورة إريترا تعاتيقو زواغا الناز نبريو مصحفو Living Testimony 1986 زتصحفه إريترا the dynamics of a national question زبل دحري أمبيبنايو كل يزنقرناو أب إثيوبيا غا بدرج غزي كاميرا تسفاتيون مداني يمبلو نيرو كاميرا تسفاتيون مداني إثيوبياويان بتعمي سميل قبرو يمي حقوم يمكا مغنياتو كل غزي نامحارا انترست نامحارا رولينج كلاس strategic interests حلوهم مخانو ساتهم انجيهم ريكوغنايز قروم يوم نزي مهور أكال زون إتحدث ذلهم بعر نمنتاينا نحنا صلاة نفتوتهم تلوخ فلطون كله ريكوغنايز قبرون كله نحنا قن أي نفلطومن بزح هوب كاباتهم بزح وداسيتا قبر بلايند امنتا مهور أكال لنا كم يكونن أمون مهورن intellectualن تمرامارن ليكن في اللي علو مهور زبلو مسكون هزبين هاجورو خبرتن علمان تطوز بالمزغوني سلازي ازي تي تاريخ متصاصوم حجون انتخوني نايم حارا رولين كلاس اجندا زلو ميمي اجز هاجر تدخي معايا زهاجر زيا ذكلا خللا يبلان سلازي حجي this is the time let hit hard إلو مكويم تبقيسهم زلو سلازي زياتهم corrupt opportunist intellectual سلازغونو they must be told so أب إريترا لومي urgent necessity urgent زغوني agenda زلو نزب إريترا كاب extension نمدحاني كالا agenda يلن أب إريترا زلو بلا عسب زغوني منغستي ناي منغستي ملكعن سرحن زي بلو إذي اتوانا تسألائي نزن مطفع democratically elected government of national unity, popularly elected parliament, unity, secure nice hagers is gabber, is it urgent, federation, nice be Eritrea, حتى يكونن حجي. كلاي نجر كا federation كلتيو زتفتنو كوي زي تفتن كمان يكونن فدريشن زبال حنتني إشتو هاجر زتو سنة عقمن هزبن جن ديترماين زخونت مس حنتي 4 حبت جزيت 4 مليون زنبر هزبي فتينا كويا تي experience انتايديو bitter experience غيرنا كوينا سلازي opportunist إريتراويان بزحاتهم إزلومي زتقلق ألون انتقون قوميو opportunist behavior زلو سبايو principle زغوني argument خكاي زغلا يكونن بزح confusion ونزلويو هذا opportunist كل جزء by his own making up
ችግር ይዛቱ በተሐደ ወገን ነዞም ጸረ ኤሪትራ ዝኾኑ ብግብሮምን ብስርሖምን ኩሉ ዘረጋግጹ ይከላኸሉሎም በተሐደ ወገን ከአኒ ኮንፌደሬሽን ፌደሬሽን ከምዚ ሳቶም ዘቅርብዎ ትክክል አይኮነን ከአብለና ነይሩ about artificiality of nations كمان يزارب نيرو أبينا هجر أبينا علم أبينا تاريخ كعزنا هزبيو nations artificial زي تفتر عمو ولا بزي يوروب homogeneous society زلو حجي at certain point in history through violence through war by centralizing monarchies ولا فرنسا عد انجليز لتفتره ينبر سموزلي زمصه ነገራት አይኮነን ስለዚህ نحنا حسد حق ዘይኮነ ክንፈራህ አለና ዳንበር حقي ክንፈርህ ይብልናን ስለዚህ ሰብዚ በቀጣ ይብል ነይሩ ኮይ ንሙራት አካል በዓል ዶክተር በረኸት ካልኦትን ከነናዕስ ይብልና ንብል ነዚአቶም ቻሌንጅ ምግባር ዘ ቤዚስ ናቶም አርጊመንት ቻሌንጅ ምግባር ሲ ምናዓስ ማለትዩ ነሀገርካ መስራይት በኻዲ ኦነር ምክልኻልሲ ነዚአቶም ምናዓስ ማለትዩ ንሙር አካል the clearly opportunist ዝኾነ አራያን ትሕስቶን ዘሎ ትምርቲ ይኹም ክሰምዑ አምሲኹም ሎሚ ስለዚህ ንሕና ኩል ግዜ ንህዝብናን ንሃገርናን እሙናት ክንኮን ኣለና ስለዚህ أنا بزح كحزكم عيدلن حجي بزحون سمعوا عام سخن مجرشة درجة جن أقداس زغنة باشا يلو أتي زلو خزارب سمعنا ري uncompromising nationalist زغنة الرأية خزارب سمعنا ري كمزي نحن كون زلنا أبناي هاجرنا قداي compromising stand خلونا يبلون زياتهم مهورات زياتهم half hearted زخونو half hearted nationalists if any يوم سلازي كمزي نساتهم بزين حسيا نناشناليستس إريترا زوقعو زلو نحنا أبزين نحساخن وقعهم يقبعنا تفللو ينتايو نساتهم حقي زي بلوم كون خلو نحنا حقي حيزنا إنا نعوم نقاومهم زلنا دكتور برخت كل جزء throughout his history adult life comes opportunities غني من قدي ختل صنيعو زغرمكم كاب ኢትዮጵያ ምስ ሃደመ بمقاله بيلو امقاله ናይ ተጋሉ حرነት سلساو ተቀቢሎም ነኤሪትራ እትዮም ናብ ተሓራ መሬት ዘተውዎ ናይ ተጋሉ حرነት ተጋደልትዮም ቁሩብ ኢንተግሪቲ ዘይብሉ ምዃኑ ኣብቲ መጽሓፉ 1975 ዝጽሓፎ እንታይ ዝብል Anasi Eritrea Mskotkusi I was welcomed by the APLF high priestess as a brother as a lost brother coming home Iblana Hasot is pure and simple ምክንያቱ ንሱ ኩል ጊዜ
ንኢሳያስ ከም ጎድ يامنولو نيرو كله صحفاته خاني propaganda on behalf of EPLF and its leader Isaias Afwerki, the fascist leader. Komi yekai neru. Ammecharesha, of course, to Guahifiu. Mr. Guahafagin, of the pen and crowns will Mazhafun Hermbikumo, out Hakin a granata melishu. Baalman, Baaltarak, Baraki, ويني حرقو سوري كم زخونو زحقزو ينقرنايو سلازي these are the kind of doctors and professors we have. It's time now we put them on the wayside. Eritrean nationalists ab hagayin ab kremtin Eritrean hagorom çukun hizbomun totaw zuluyame ስለዚህ አጆኹም አጆና እቲ ጉዳይ ናይ ፌደሬሽን ኮንፌደሬሽን ዝመጽእ ዘሎ አቢልካ ነዛ ሃገር እዚኣ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ሳቦርዲኔት ንምግባር ዝግበር ዘሎ ሽጣራታት ትምበር ናይ ፌደሬሽን ጀንዊን ፌደሬሽን ኮንፌደሬሽን ጉዳይ ከማን ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ዘሎ ገዛእቲ at all cost ኤሪትራን ምድረ ባህራን የድልዮም ኣሎ እዚ የድልዮም ስለ ዘሎ በዚኣቶም ገይሮም እቲ መንገዲ ይጸርጉለው ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካል ክላስ ዘይፈንቆሎ እምኒ የለን ነዛ ሃገር እዚኣ ኣብ ትሕቲ ግዛኣቶም ንኽቋሩኑ እዛ ሃገር እዚኣ ግን ብክንደይ ጅግንነት ናይ ክቡራት ደቃ ዓጽምትን ደምን ዝመጸት ስለ ዝኾነት Eritrea is going to shine forever as an independent and sovereign nation. Is it حقيو እንኳን ሕጂ ህዝቢ ኤሪትራ ጅግንነቱ ኣብ ዓለም ዘመስከረ ህዝቢ ታንክታት ሒዙ አይሮፕላናት ሪዩ a simple Kalashnikov ገይሩን ኣብ ትሕቲ ጸላእቱ ኣይተንበርከኸን ኣይክንብርከኽን ይውን I can assure you that. At the same time, ግን ኣብዚ ኻይ ተንከፍና ንሓልፍ ዘይብልና እዚ ኣብ ኤሪትራ ዘሎ መራሕውን ናይ ጥፍኣት መራሒ ከም ምዃኑ ተኸተልቱ ናይ ጥፍኣት ሓይልታት ከም ምዃኖም ካብዞም ነጋልጾም ዘለና ዘይፍለ ወንጀል زعابين تزي كوين زي فلي حجون بزغداي نزاربول زلنا مرغصي خمخانو مخنياتو زمراحزي تذكرون تخونكم as early as 1993 كومون دغيمون دغنا 1996 دم نايجغانو ኤሪትራውያን ካይነቀጽ ሆሎ ድላይኩም ቦልዎ ፌደሬሽን ኮንፌደሬሽን ንሕና ግን ናብ ዶባት ትርጉም ናይ ዘይብሉ ኢና ንኸይድ ዘለና ኢሉ ዝተዛረበ ዘይሓፍር ፋሽስት ዲክታተር እዩ እዚ ፋሽስት ዲክታተር እንታይ ዘይሩዶ ህዝቢ ኤሪትራ 30 ዓመት ዝተዋገየ ንቦርደር ዘይብላ ወይ ከኣኒ an Eritrea to renegotiate on confederation federal relationship with Ethiopia a secure internationally recognized borders and Eritrea directed and controlled and ruled by Eritreans izina itqals zakaidnayo ስለዚህ apart from being untimely issues እንደገና ከዶግማ የዝሐውና ባሻይ ዝቦሎ ከም ፊሎሶፊ ከም ትምርቲ ዝኾነ ዓይነት ትምርቲ ቀርብ ኺልዩ
ግን at this critical stage of our history ከምዚ ገይሮም ከቅርቦ ከለው criminal undertaking እዩ يغني الله وريد الله سلام كما يوعدكم تسمعون دالهم ادمين يلون مثلا سلازس علي اتي له إناف قنا يورد كان الله الله اي وردكم اي ورد كان قلنا حن تسمعون انت اليوم يبس اوكي تابيني ايتززنن على اندحرخ الكو ردني انا سايقولون يتم اتى اليوم دامبر مبعر وصيخ اتي እንደገና يغني الله يحبته يغني الله سلام كما يوعدكم كل خاطكم انا قالوا معتس كزارب عقلي نبرنن سلمتاي تزو على سمينار نايلو معتي بحقي تحساسي بنو عيدو مالتي بقول له مالكوف ግን መጀመሪያ ክብርት ሓፍትና አጋዚት ከመጉሳ ይደሊ በሰምዑ ዘለኹ ኣብቲ ኣኼባ ናይዞም ምሁራቲ ናይሎም ዝተኣኻኸቡ ኣብኡ ኸይዳ ዝመከተቶም ብጣዕሚ ኩርዓት ይስምዓኒ ከም ሓፍቲ ከም ጓለን ሰይት መጠን ብዙሓት ደቂ ኣንስትዮ ዝኣትዋን ዝሳተፋን ዝኾና ኣብዚ ዝካየድ ዘሎ ዘተታት ይኹን ሰሚናራት ከበርክቶ ዝኽእላ ብዙሕ ነይሩ ግን ስለምንታይ ዘይሳተፋ ቁርብ ፀገም ኣሎ ኮይኑ ይስምዓኒ ስለምንታይ ኣበርክቶአንስ ኩሉ ግዜ ዕዙዝ እዩ ትማሉን ኮም ኢለ ነይረ ሕጃ ክደግሞ ግን ይሰምዓኒ ክህልዋ ውሕዳት እንተልዩና ኣብዚ ገዛ ተስፋ ገብር ካልኣይ ብዛዕባ ዶክተር በረኸት سمعكم تخونوا قال مطيق مس راديو ارينا غيرو نيرو كلتسمون قبر صباح كلتسمون مالتي انت خيلكم سمعوهم راديو ارينا له تا ولع غازيتኛ بطعمي حيالي صبو حتوتات يتحطو نيرا كم تزبلكم بزعبا قنقاون حتيتاتو نيرا قنقامو زي مراخبي إلو حلف إلو مالتي قنقاغن كبيد ملخت زحلف السخا بقانقاهم بهاجر كان دحر زي تخرع فنكا ناي كالوت هاجرات قانقا تتقيمكا مو بزعبات هاجركا كتزتيلكا زاتخايو بايتو بناي كالو قانقا تزارب كلها تناتكا كومبلكس انتاي كم زخونه يحتت مالتي سلامتايتم ኢትዮጵያውያን በትግርኛ ክዛርቡ ዘይፈተኑ ኣብ ሓደ ቦታስ ሓደ ኢትዮጵያዊ በመሰረቱ ምሓርኛ ይግነ እንተኻልኩ ኣዝዩ ስጉሪ ስለዚ ኣነ በእንግሊሽ ክዛረብ መሪፀ ማለት ስለምንታይ በምሓርኛ ዘይትዛረብ ኢሉኒ ወእስኻ ከዳ በትግርኛ ዘይትዛረብ ኢሉ ስለዚ ከምዚ ሰንበደ ኮይኑ ምንታይ ትግርኛ ዘይካልካ ኢላህኒ ኢሉስ ሰንቢዱ ስለምንታይ نحنا إرتراويان جزءاتنا إثيوبيا ስለዝነበርና ተባሂሉ ንሳቶም ብኸም ዓይነት የምዝሩና ክብሪ ከም ዘለና በቋንቋናን በሃገርናን ከም ንኮርዕ ኣይርድኦምን ዘሎ ገና ከም ጉዛኣት ናታቶም ገይሮም እዮም ዝወስዱና እዚ ከዓ ሓደ ምልክት እቶም ተምሃሮ ተባህሉ እንድሕር ዳኸሙ ናቶም ክብሪ ዝሸጡ ኮይኖም ናይ ግድን እዩ እቶም ኢትዮጵያውያን በኸም መልክዕ ክርኢና ማለት በርሳቶም ክብሪ ሃገሮም ሒዞም በቋንቋኦም ብገለን ዝኮርዕዮም በቋንቋኦም እዮም ዝዛረቡ ዝኾነ ቦታ ሕጂ እንተደሊኹም ተቃለ መጠየቅ ክትሰምዕዎ ትኽእሉ ኢኹም ኣብ ሬድዮ ኤረና ኣቲኹም ናይ ክልተ ሰሙን እዚ ናይ ሎሚ ሰሚናር ቁርብ ደይፈትኽዎ ወይ ደይተሰማምዐን እንታይ እዩ እቲ ሓውና ምሁር እንድዩ ጽቡቕ ምሁራት ክኾኑ ኣለዉ እኮ ጽቡቕ እዩ የኹርዓና እዩ ግን ብዙሕ ከዓ ናብኣቶም እምንተው ክህልወና ወይ ስለዝተምሃሩስ ኩሉ ፈልጡ እዮም ስምዒታት ናይ ህዝቢ እውን ይጣበቑ እዮም ክንብል ኣይንኽእልን ኢና ኣነ ሕጂ እሱ ስለዘየለ ብዙሕ ክወቕሶ ኣይደልን እየ ግን ካብተን ዘይተሰማማዕ ኩለን ነጥብታት ክጠቅስ ማለት እዩ
ሓንቲ እንታይ ኢሉ ግዜኡ ኣይሓለወን ኣብ ዘይ ግዜኡ ናይ ፌደሬሽን ዶ ኮንፌደሬሽን ዶ ኢልካ ዝራብ ኣብ ሰዓት እዚ ትብሉ ኣለኹም ከምኡ ከም ዝበሃል ሰምዐ ግን ዋላ ንዝመፅእ 10 ዓመት 30 ዓመት እኮ ሕጂ ክትዛረበሉ ትኽእል ኢኻ ኢሉ ማለት እዩ ናይ 30 ዓመት ዝመፅእ ከይተዛረብና ዳ ሕጂ ህፁፅ ኣዝዩ ዘሰክሕ ወይ ዘሰክፍ ኩነታት ናይ ህዝብናን ናይ ሃገርናን ከሎ ብዛዕባኡ ዳ ቀዳምነት ይብና ንሱ ክንዛረብ ዝግባአና መጀመርያ ነዚ ህዝቢ እዚ ከዓ ተጎዲኡ ዘሎ ሓዚኑ ዘሎ ጠሚዩ ዘሎ ተዋሪዱ ዘሎ ሲ ብዛዕባ ፌደሬሽን ኮንፌደሬሽን ክትዛረበሉ ሲ ግዜኡ ድዩ ናይ ብሓቂ መልስካ ክሕተት ዝግባእ እዩ ስለምንታይ እቲ ሃስያ ወይ እቲ ቀንዛ ናይቲ ህዝቢ ኣይተሰማዓካና ኣሎ ማለት ድዩ ብዛዕባኡ ክትዛረበሉ ከለካ ሕጂ እንድሕር ዝሰማዓካ ኮይኑ ከዓ ካልእ ኢኻ ክትብል ካልእ ከተዕልል እንታይ ክንገብር ነዚ ሽግር እዚ ክንኣልየሉ ነዚ ህዝብና ኢልካ ክትዕልል ኢኻ ዝግባእካ እምበር ናይ ዝመፅእ ግዜ እንተተዛረቡስ ነውሪ የብሉን ክብል ከሎ በዚኣ ኣይተሰማማዕክዎን ማለት እዩ ካልእ ከዓ ብዛዕባ ባንዴራ ከም ምሁር ኣካል ማለት እዩ እዛ ባንዴራ ኣብ ሃገርና ዘላ ኣብ ሕቡራት ሃገራት እውን ተንበልብል ዘላ ባንዴራ ብደምን ብመስዋእትን ዝመፀት ባንዴራ ንሕና ግን ንዓኣ ምስ ናይ ኢሳያስ ምሕደራ ስልኢ ስለ ዘለና ነታ ባንዴራ ህዝቢ ኤርትራ ናተይሉ ተቐበላ ከነናእስ ከለና ኣትሊስት ከም ዝተምረ ሰብ ስኹም ክብል ኢለን ማለት እዩ እታ ሰማያዊት ባንዴራ ንህና ንብላ ዘለና እውን ኮነ ኣይኮነትን ሕቡራት ሃገራት ናይ ፌደሬሽን ምልክት ኢሎም ዝሃቡና እምበር ንህና ባንዴራ ናይ ልኡላዊት ሃገር ናይ ኤርትራ ወይ ከዓ ህዝቢ ኤርትራ ባዕሉ መሪፁ ዘምፃ ባንዴራ ኣይኮነት ስለዚ ካብ ቅርብ ናይ ተቐርበና እንተልኩምስ እዛ ዘላ ባንዴራ ሕጂ ብዝኾነ ነገር ግን እቲ ባንዴራ ክሳዕ ክንደዚ ኣገዳስነት ሃልይዎ ከምኡ ኢልካ ክትዛረብ ከለካ ሰዓት እዚ ካልእ ኢምፖርታንት ዝኾነ ኢሹስ ከሎ ከም ምሁርሲ ኣይተፀበኽዎን ማለት እየ ስለዚ ብዙሕ ዝዘረብ የብለይን ብሓፈሽኡ ግን እቲ ዝሃቦ ትምህርቲ ሎም መዓልቲ ብዙሕ ፅቡቕ ነገር እውን ነይርዎ ክኸውን ንኽእል እንዲ እተን ተነቀፍቲ ዝኾና ኢሹስ ግን ቁሩብ ፅቡቕ ስምዒት ኣይገድፋልና ናብ ውሽጥና ንምባል እየ ካልእ በቃ ንሱ ክብል ኢለ ደይበ የቐኒየለይ ኩሉ ትብልዎ ስለ ዝወዓልኩም ስምድግጋም ኣድላይ ኣይኮነን ታንክ ዩ اوكي بقايت ودي اخي خميس بقايت مايك الله اوكي الله خدو دك عبيتي سمع عند حد قال لي اوكي ثانك يو كولد وينتر تشارجر دي حتصير كوين تحت عرات كوين كا تزارب دلها تشارجر نو يحسد دلك عراتها بالعلو وين كا تصحف اوكي سمع له سلام كمل لهم السلام عليكم كاسم عرب تراي تزاربوا اوكي انس አጋጣሚ ከምዝናትኩም ብዙሕ ዕድለኛ ይኮንኩን ሰዓታት ስለደይት ዕመኒት ናይ ጋሻ ፕሮግራም ዝበዝሕ ግዜ ይሰምዑኒ በርሊን ታይምስ 8 በዝባና ወጋሕታ እንዲ ግን ንጎም ስወጋሕስ አጋጣሚ ከፊተ ነረ ይሰምዕ ነረ አይዝክሮን ኒክኔም ናቱ ወላ ኢንትሮዳክሽን ውን ስለዚህ ሰማዕኩ መን ይተሰብ አይፈለጥኩም ግን ገለ ቁርብ ተኻፊለ ሰሚዐ ማለት ብዛዕባ ኮንፌደሬሽን ገለመለ ነይሩ انت زي تقاقي قدمت مالون حدا قاشان يرو نقوه مستساقون كفيتس بزعبا the same topic نيرو confederation yeah
اوكي حجي انتايو رأيتوتات ونسمع بزح مالتي خاب انت ويسمع نيره مودداس نيرو صبق بزح من نقاف كمان كوي نبرن نتوم كلتا دكتورات ግን ንገደፍና አሎም ይብልና ማለት ነብሰ ያቦታ ምሳኹም ከእትዋ ማለት ስለምሳኹም ስለዝኾንኩ ተሳታፋይ ኣብዚ ከምኦም ክስታይ ኮንኩን ሕጂ ምሻሎ እንታዩቲ ምሻሎቲ ናትና መልእኽት ንዓኣቶም ክሳብ ክንድዚ እንታዩ ማለትሲ ሳቶም ኦፍ ኮርስ ተዛሪቦም ንኣብነት ቋንቋ መጽዩ በአምሓርኛ ተዛሪቦም ኣነ ፐርሰናሊ አምሓርኛ ይክእልነ አጋጣሚ ኣብ ትዕድመ ናይ ትምህርቲ ናይ ገለ ብዙሕ ኣይርከብኩን ኣብ ግዜ መግዛእቲ እንትዒ ምስትብቲ ሕብረተሰብና ፅንሕና አምሓርኛ ፀልእኻ ሓቂ ሓይሽ ናይ አምሓሮ ፀልእ ብዙሕ ተበግሶታት እውን ኣይወሰድኩን አምሓርኛ ክዛረብ ኣብ ስደት ምስ መጻኹ አምሓሩ ኣጋጢሞምኒ ከምዚኣ በጋይ ዝበለታ ስምዒት ነይሩኒ ማለት እዩ ስቲል እውን ኣለኒ ግን ሕጂ ቁርብ እንዳተረዳእን መጽዩ ማለት ድንቁርና ምዃኑ ንሱ معلش كم نحرد عليه مشكلة اوكي ليتي واخم كافو مش اوكي ما مشكلة كافو انترستين سابقة انا يردو اتقانقو عرب ونصقمي باللين حجي انتايو تي كم حقي نحنا ان شاء الله متهللاخنا يا محراخنا اتو صبق وين يسمعنا امحرا كم حبرتسب دحورات حبرتسب يوم اي تحزلي ناي تنقلنا ناي دخنت ناي انا زبلني عالم حمام زلو حبرتسبي دحرت سلدلوهم تغرنيا كم حدا دحور حبرتسب حاسبهم تغرنيا اي لامودن ما يفلطون يفلط يعني احنا قنا بتناتهم هلا خاينته مخنياتو احنا قانقو عرب نزارب حبرت قانقو عالم نزارب حبرتسبنا عرب نزارب انجليش نزارب نسبسب قانقو خنردو نفتنينا اتزقدس مفتح مركابي مفتح رخيبكا كما يركح حبرتسبكا نابرو تقيرو زي مثلا انت تقدس جا متلق نحرداتيخا probably ان شاء الله win situation يلن نحد سبكا نحردا دحور كوينس مسوت هلالخكا دحرتي خاتملس كم زمسلني حجي زيوم كلتا دكتورات ابتا بوتا ترخيبهم ቋንቋ ትግርኛ ክዛረቡ ይክእሉን ምክንያቱም አምሓሩ ይሰምዑን ام ትግርኛ ክሰምዑ እንድሌት ይብሎምን ምክንያቱ ማስ ድሕረት ስለዘለዎም ጥራይ ትዕቢት ኣለዎም ገለ ማለት እዩ እቲ ሓንቲ ማራጽ ዘላ ምናልባት እንግሊሽ እዮም ክዛረቡ ዝኽእሉ ግን probably ምሻሎ ፍሉዌንት ንክኸውን ኮሚኒኬሽን ምክንያቱ በዓል ዶክተር በረኸሲ حدرت غفرنر جرنال ዝነበሩ ኢትዮጵያ እዮም ገለ መጽሐፍቲ ድጽሓፉ በዓል ዶክተር መድሃኔ ገለ مشالله كم منبرك قرايت تسمعني شويه تانا مشالله تانا اننت قبيع كبرسنا نحردا وصينايا شويه مشالله benefit of doubt نهبهم نغزيو مخنيات اسكا تاريخهم قال مصحفهم ام بنايو قال بزح سمعيتات انا بتي ريكورد مسمع ترجمهم بالله عبز بقى ما يقمس كلتا راديو رنان وسوغحت مس مدرخن زوش فير يكون يعني every day نعو ممكن قد انتي مالس يسحمنا نساتهم برت سلازي بلوم وتعدرات سلازي بلوم انستيتيوشن سلازي بلوم ذكرها خلدنا نحمقهم كنا وي كالنا يمتحللا وكالتشر سلازلنا ان شاء الله ابدغ زلناسي اوكي زيوم تحيزما خمس قبرنا كم زحلنا لهم قالوا ابكم سلازلنا ديو ولا انتي opportunity نتم حزبنا زرقص زلون زطفو زلون نعوم ينربهم معسيو بعد الراديو السنات زي تغاغي ببخفال زوصولنا ابنت منيخات بلو زغبرو دل غبنات زي فيليبوس فور اكزامبل فيليبوس نحرداو سيتكا فيليبوس فيدريشن ممكن يفولطوني باي ديفينيشن ግን تقبرو دل كرايم ግን ኣብ ዓለም ኣይተገብረን دقون ሕብረተሰቡ ሚሊዮነራት ገይሩ ኣብ ደገ ይምህር ኣብ ደገ ኢንቨስት ገበር ሕብረተሰብ ኤርትራ ግን ካብ እስር ቤት ከቀያይር ዝውዕል ሰብ እዩ ሕጂስ ዝያዳስ መን የድሚ ያለውን ኤርትራን ቴሌኮምንስ ዶክተር በረኸት ሓንቲ ገበረን بالمناسبه ماسي ከተወዳድሮ ከልካስ ሓንቲ ገበረን ርእይቶ ጥራይ ሂቡ ከም አካዳሚስት
تمرئيتو خت كريتيسايز كتغبرو تخيل إخا كتهرمو تخيل إخا تسنا حسابناتو وسون غزيه كن every day يكونن دحرتا يمصو كلتا معلتا أطباق خلتا عبيت مهورات أمتيخا انتايو تعلامة خلينا نتصلهم أب حماق بصبقناتهم كنوا على سبن خيوعل انتايو مالت ملخت اللوزي حجي نحنا كن كم زناي مقدس أصعي نخيد حدا سب سلزي جمرة ده دحر يفولواي نقبر different independent رأيته خلونا له أنا أيدمياني نيرة ترى زي ما قلت دكتورات زياتهم ريتاير كوينهم يوم وتريفهم دول 10 years ممكن نخون ماكسيموم ترخيبهم حدا 86 عدميت حدا أدنو ده سيم عدمهم حجي كومنت يوم هيبهم إذا كومنت إذا أنت يعني مالس بز كومنت إذا تمركزهم European Union يوم أمريكا government دي أنت بزح بوليس خوص زخولي مثلاً أذن لو نت قدايو ده حراي نسو كلاريفاي جيرين نفسه أجمع كونه شو يا مشان له كريديت هي حجس مشان له ما تحجنا نفسي كم كافو كم خالك كي مثلا كان كافو حجس أوكي تصبغ أو خوي خاطر قال كافو فلامبل حدا عدلني سبيو ولا سمارت سبيو تفلت أبدي أعمل استغرين بناني فرق هنا كوميونيكيشن لنا أنا نسمعه حجس أنا سي نخلص بكملكت كلخو تنا 4 دي ولا 3 سنة عين زملكت هانو حجس نحد سبون حرد أدلخا بتقام قوي تزاربو بتنسو زردو حجي بزح سبب زغزاك عب عربي انجليش ردا ولا نحجي انا بيرسونال خاب عربي انجليش زياده رداني عرب بزح يكونكم مخنيات بزح يتقمطكم كن دليت سلازلو خفلت صعري كل غزي يسمع يمكن انتي كبل يفتنا لكو انا قد من دكتور بركات موقاسيسي انا انتي عينت يم حلال فالخو خنبلالنا حجينا نكاف كستغبروا دليكم كون يتكن تقيسن قلملنا انا هجي بوليتيكا ملخت ما على لسه دلخ مش عارف ده سيم كم دي تالو ابت وشتنا عند حردا كرن سبع عند الله كرن كان حتى نقل كتبع زلكا زغزا اغاي شامتيو نعاتهم ايقطقطومن تماغايش كاني نعاتهم ايوقسم بزعبا كونفدريشن تايو ام غليصهم مالتي ولا نايت مال زنبره ولا نايلوم زنبره مالتي السم مسلم كزاربو حساب كقربو يميلهم ስለዚህ تخالق كومنت ዝህብ ሰብ ኣብዚ ሰምዖ ዘለኻ ከምዛ ንስኻ ኮሜንት ትባ ዘለኻይ ስለዚህ ነቲ ገዛ ኣይትቆሶ ትገዛ ጉቡ እዩ ምክንያቱ ኣብ ህዝቢ ዝዘራርብ ዘሎ ሓሳብ ኣምጪው ኣብዚ ኪናታት ኣምጪው ከዛርብ መሰሉ እሱ ኢኻ ገር ትገዛ ስለዚህ ነቲ ገዛ ኣይትቆሶ ኣይለኹ እቲ ኣታ حزاناسي تايمنا ويس خنقبرو لزغبانان كنتقعون زغبانان نتوم نهزب جنرال تومنا يهق دفاب دغ سبات اورغاناي كم بعد حقوس كشادر نزي اومينا زياده نحنا كنمكد زغبانا بزعبهم حبريتا خنمص زغبانا اسهم زغو تريكس اب قطبالي اب بوليتيكا راسي نعو خقال مهورات امطينا خن كاتعلو زغبانا زدا ازي ينبر إذا كم رؤيته خد حلفه تخيل خا أنا هجي تجازا زقبرو دولو إتي ملختي ونعرف كونفدريشن consecutively ندحر lock your mic يسمع يلني أوكي سمعتي هاللي ولا حنتي كنت وزوات خليكم تامايك سمع ندحر ده لكن كقصله thank you my error هجي ناهم وثيقة إنه ناهم تراسن دلي خاهم تقبر زبل امنتي باللين حجي انتاي بهالاي انا اتز توهبه كومنت عدلت وهيبوي دكتور بركت اب كال اقاطعم خغلص انسو بلاونت ايرترا خم زامن كله سمعناينا ولا حنتي حجي اتليست سي ان شاء الله تي تقبو كريديت مهابنا حدا سب صبغيو بتزغبرو كومنت ندحر داقيقه خوينو
ክሪቲሳይዝ ክትገብር ጽቡቕ እዩ ክሳብ ክንድዚ ደም ከተውፅኦ ግን እቲ ዕላማ ንምንጻል እዩ እቲ ዕላማ ካልእ ነገር እዩ ካልእ መልእኽቲ እዩ ኣነ ከዓ ቁኑዕ ኮይኑ ስለ ዘይትሰምዓኒ እቲ ካት ክገብሮ ስለ ዘሎ ኸ መንጎ ሪጋእቴ ዓገብ ክብል ዘልየ ንጋገለና ቁኑዕ ኣይኮነን ዕድለኛ ሰብ እዩ ብዙሕ ቋንቋ ዝፈልጥ ደንቆሮም ሓራይቲ ኮይኑ ግን ቋንቋ ይፈልጥን እዩ ኣምሓርኛን እንግሊዝን ጥራይ ዝፈልጡ ሳቶም احنا قلنا عدلنا ذاتنا بزح كادو كرن زيادة من الوقت كتبرها مرحبا قبي نتم حسابهم زقربوا صغارات هاشمو مقبار كامل سلكان ديو جن كحتكا اوكي حجي اذا مسوات زيامسي ابتا اخيبا خيدهم حسابهم مغربهم مالتي جن اتي علامة نايتي اخيبا انتاي ينيرو انتاي مالس زخون اخيبات كونفرنسي نيرو زي حجي كم كيلا تباهل كات صواع حساب كات تجلس جن تي نت كونفرنس زدالو اكل كعوتو زدلي علاماتات اللو حجي زم سوات زي عتم حجي بزعبا كونفدريشن مزرابهم وي كمهورات وي كاكاديميك زخون نجر مقرابو ما يكونن حجي انتاي دعا تي تزاربلو بايتا كونتات السي حجي سب زاربو زلمو انتاي نيرو ندحد بزعبه تخاتاتل كاسي اتي كونفرنس سم تزاربلو بايتاسي انتاي نيرو علامه انتاي كعوتي تاكيبو ندحد بزعبه تفلط نجر نحرا لك اسلك ما بسكبلا هو انا مالت كونفرنس سمعي كريو تينني تمحرنيا قنقا يفلطوني ግን ካብቲ ኣብዚ ኣምጽኦም ኣስሚዖምና ቁርጽ ኣቢሎም ካና ኣስሚዖምና ብፍላይ ናይ ዶክተር በረኸት ምክንያቱ ክንሃርሞ ስለዝተደለየ ጥራይ እዩ ሕጂ ግን ኣነ ዝኾነ ኣንደርስታንዲንግ ወሲደ ኢንተርቪው ናው ደሓን ኣይትኺ ቶም ከም ዝገብሩ ደሓን ኣነ ሕጂ ዝሓተካ ዘለኹ ተረዲእካ ኣለኹ ወይ ና ተረዲእካ እንዴ ደሓን ካበ ኮመንት ኤክስፕሌን ክገብር ደለየ ካበ ምጽ ኮመንት ባልኩ ምክንያቱ ኣነ ሕተይ እንድሕር ክትምለሰለ ይኮንካ ማለት እዩ እቲ ሕተይሲ ሕጂ ናቦ ማይትኺድ ደሓን ኣነ ሕጂ ዝሓተካ ዘለኹ እቲ ኣኼባት ኮንፈረንሲ ዓላማ ክዕውት ዝደሊ እንታይ ይነሩ እንታይ ዓላማ ዝብለካ ዘለኹ እንድሕር ኣፍልጦ እንድሕር ኣለካ ብዛዕባኡ ኢኻ ትሕብረኒ ማለት እዩ ስለ ዝሓተካ ዘለኹ እምበር ከመይ ገይሮም ኣቕሪቦሞ እንታይ ገይሮም ኣይኮነን ሕጂ ዝሓት ዘለኹ ኦኬ ደሓን ኣይትኽለፈኒ እሞ ዕድል ሃበኒ እንድሕር ደኣ سلتكم كوين غن انا قد فوق الي انا اكسبلين كغبري سلمنتاي تاتك عند ملس انا زبلك الله تملس لي تكون كان نحر ملس لك ازي ابكو حصاريا كمي انا رات علامه زي تبلني هو كملس لك غن كونفرنس بمحرنيا سلاز نبر كله يترد ان غن كم زمسلن نعاي كابت خبكاب حبريتا زلني ناي مزمور فقردو مزمور سلام يلكاس تغبري نزي امونغ ايرتران اثيوبيان زلو غداي كونسيليشن يو كم ترد اني هللويا حنسب طلحو حنسب ورد نزارب كوينه دلنا هللويا اتاتاي ورد ما يقدفوا ايه ده انا قد فقلتنا من خاصخا اسك ورد كدورد يلا اني من محضر بزغزا حنسب طلحو نعاي عدلها بني أتورد واسا أنت عدلك المكان أخذها دنقره ورد حماقة تزاربنا نعم حنسا أي تتصرف باتا حماق بليناي تاخون كا خادا أما ورد مصب نزربا منغو إتوني كبتو خوين كا خمبر كبتي منغو تحوس دبل سبع حوس تعي تزارب يلغاني يا تعي زروات تزارب يلغاني ورد أي رد أكاني مع عامها يكونن ريكورد غير كا دقاقم كاسم معي وخرد أكام انت ورد ريكورد قبر رومو دقاقم كاسم معي خرد أكام أوكي وضحن اوكي انا انت يقوين تسمعني يونيتي ان دايفرسيتي كمي غير كان زي اي سلام اي كونتاسي ريكونسيليشن فتيركا عرق مفتار كم مزمور سلام ولا انت يقلبلو انوي انا بخوم يزرد انا تزنبره كونفرنس اندبندنت زخونو مهورات اكلات ديوم صبغ زدلي قاب كلتا هاجرات مخنياتو بزح تبغساتات توسيد ولا بإثيوبيا ونكم خم زغبر يلغ فيسبوك يتخاتاتيله حجي اور يتوقبق اللي صقامي بلاي نابتتح حزوم ناي ነገር انت غبرون انت قدامنت كوهاب زغبو تديسكاس روس قنع دي غادي يتوقبق صقامي بلاي تناتهم اخيبا ግን በትናተይ ተረድኦ عرق مفتار امونغو زن كلتا هاجرات يمسلني
اما حراي دحان كوم اندحر كوينو دحان نسنديو حجي كان فدريشن سي كما تعرقي حساب دي قريبو سلازي زم ساعات يوم كاني بكان فدريشن سي خم تعرق نخل دينا يلوم كيدكا اوكي غيدو وصيو قال سب الله ديو ترى سحز الله دي قال سب من الله ترى